بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على سيدنا محمد. في هذا الفيديو إن شاء الله غنشوفوا لا ديود 5 فولت alternatif. La diode, le rôle de la diode هو هذا. هنا عندنا لا ماس، عندنا لو كورون 5 فولت، وعندنا لو كورون 5 فولت. عندنا لا ديود هي هذه. هنا شنو كيبان لك؟ هنا ترانسفورماتور 12 فولت، وهنا لا ديود. فكيفاش كتخدم هاد لا ديود؟ هنا لو ديكات، فين الديكات؟ كوب لو كورون. ديكات هو هذا كيقطع كورون. لو كورون باس او دي ان، كورون فين كيمشي لدي ان، بأن الكورون دخل هنا مغيدوزش من هنا، غيدوز من دي ان، دي واحد. الكورون ها هو غيدوز من دي واحد au chemin de la résistance، وغيمشي لو chemin de la résistance. هادو لي 4 ديود، ومن هنا يخرج من الديود فين غيمشي؟ tout simplement D2 ما يمشيش ل D2 كوب. D2 كوب، فين هو D2؟ D2 كوب هنا قاطع ياك، كوب اي باس ا D3، غيدوز من D3، غيدوز من هنا، غيدوز ل D3. ها غيدوز هنا ل D3، شتيه؟ غيدوز ل D3، بمعنى أن هادو ديكات كوب لو كورون، ديكات كوب لو كورون. لو كورون باس دي دو، ها هو الكورون دخل من هنا، ها هي دي دو، دي ان، دي ان، شتي ها السهم الأحمر ياك، وغيدخل لريزيستونس. فين غيمشي؟ مغيمشيش سميتها تو سامبلومون دي دو كوب، دي دو قاطعة هنا، هاي دي دو، هاي دي دو كوب قاطعة، غيخرج من هنا، غيمشي من هنا، غيمشي لاش؟ غيمشي، ها هي السهم الأحمر، غيمشي لدي 3 tout simplement D2 coupe et passe à D3. هنا le signal positif de la diode rend le signal positif. بمعنى هنا ها هو طالع كيطلع كيهبط، كيطلع كيهبط. هنايا إيسي هنا غنشوفو العكس ديال هاد سميتها، درناه من هنايا، غنشوفو واش غيدير هنا. هنا لو كورون باس دو دي دو، ها هو فين دخل دابا؟ دخل من هنا، دخل من هنا، ها دي دو، ها هو دخل من هنا، كورون دخل من هنا ياك، دو دي دو. لو دي 4 كوب، دي 4 دي 3، دي 3 لا ديود 3 قاطعة هنايا، شتيها؟ ميمكنش يدوز من هنا، غيدوز من هنا اي باس دو لا ريزيستونس، وغيدوز من لا ريزيستونس ياك، هانت راح السهم، يدوز من لا ريزيستونس اي باس دو لا ريزيستونس كاغ لو دي ان كوب لو كورون. دي ان فين هي؟ هاد دي ان قاطعة هنايا، ميمكنش يدوز من هنا، كوب لو كورون، دي ان كوب لو كورون. et il passe à D4، غيخرج من هنا، فين غيمشي ل D4، ها هي D4، ها هو خرج من لا ريزيستونس ومشى ل D4. هنايا اش قالك؟ ici le signal montait et descendait sur descendait un baisseur avec un transformateur. La partie redressement، هذه هي لا بارتي redressement ديال الترانسفورماتور. هنايا on met 4 ديود، غنديرو هنا 4 لي ديود، 4 1 2 3 4، دي 1 دي 2 دي 3 ياك. لو كورون سينيال
le signe de courant et le signal devient alternatif يولي alternatif يبدا يطلع ويهبط يبدا يطلع ويهبط بحال هنا يطلع ويهبط et le signal devient positif ولا زائد واحد شوية هنا لاحظوا هنا كيفاش داير لو redressement de la tension لاحظوا هنا الديود اش كدير الكورون لاحظوا هنا لاحظوا هنا كيولي ان بو كيولي بحال شويه مقاد لاحظوا هنايا ici le signal monte قالك السينيال كيطلع ويهبط ان baisseur avec un transformateur لما كان كيهبط بالترانسفورماتور لا بارتي redressement هاد لا بارتي redressement اون مي 4 ديود يعني هاد لي 4 ديود هما اللي كيدريسيو لو كورون سينيال دوفيان alternatif كيولي alternatif يولي طالع مرة هابط et le signal devient positif كيولي موجب بحال هنا لاحظوا السينيال هنايا دونك هذا هو الدور ديال